هالو لويتي، اهلا وسهلا بكم معايا في قناتي تعلم الماني بالعربي. في الفيديو ده هنتعلم من كلمة واحدة كلمات وجمل كتير. ايوه، من كلمة واحدة بس هنتعلم كلمات وجمل كتير وهتفيدك جدا. تابعوا معايا الفيديو وهنشوف مع بعض ازاي من كلمة واحدة هنتعلم كل ده. طيب، اول حاجة خلينا عارفين ان الكلمة الاساسية معانا في الفيديو هي كلمة شبيل. das شبيل، اللعبة. وعلى اساس الكلمة دي هنتعلم كلمات وجمل كتير. طيب، لو انا حطيت قبل شبيل كلمة باي هتبقى باي شبيل. das باي يعني مثال. das باي. طيب، لو حطيت بعد كلمة شبيل بلاتس هتبقى Spielplatz. der Spielplatz يعني ملعب أو مكان لعب. der Spielplatz. ولو حطينا بعد شبيل Zeug هتبقى Spielzeug. das Spielzeug اللعبة. ولو حطينا بعد شبيل Zimmer Spielzimmer. das Spielzimmer يعني غرفة اللعب. das Spielzimmer. ولو حطينا بعد شبيل Regel هتبقى das Spielregel قواعد اللعبة. ولو حطينا بعد كلمة شبيل Resultat هتبقى das Spielresultat نتيجة اللعبة. ولو حطينا بعد شبيل هتبقى Spieler يعني لاعب. ولو حطينا قبل شبيلن كلافير هتبقى كلافير شبيلن يعني يعزف البيانو أو يلعب البيانو. كلافير شبيلن. Katz und Maus spielen. Katz und Maus spielen. Katz und Maus spielen يلعب لعبة القط والفار. Auf Zeit spielen. اللعب بالوقت أو مماطلة الوقت. Mit dem Feuer spielen. يلعب بالنار. طيب، لو حطينا بعد شبيل Angebot هتبقى Spielangebot. das Spielangebot عرض الألعاب. طيب، ولو حطينا بعد شبيل Concept هتبقى Spielkonzept. das Spielkonzept مفهوم اللعبة. ولو حطينا قبل شبيل Kinder هتبقى das Kinderspiel لعبة أطفال. كمان لو حطينا قبل شبيل Karten هتبقى das Kartenspiel لعبة الورق. Kinder spielen gerne das Katz- und Maus-Spiel. Kinder spielen gerne das Katz- und Maus-Spiel.
الأطفال يحبون أن يلعبوا لعبة القط والفار. Die Kinder spielen im Garten Fußball. Die Kinder spielen im Garten Fußball. Die Kinder spielen im Garten Fußball. الأطفال يلعبون كرة القدم في الحديقة. Die Kinder spielen am Strand im Sand. Die Kinder spielen am Strand im Sand. Die Kinder spielen am Strand im Sand. الأطفال يلعبون على الشاطئ في الرمال. طيب وبكده يكون خلص درسنا النهاردة. لو حابين نتكلم عن أي مواضيع معينة ممكن تكتبولي في التعليقات، ولو عجبكم فكرة الفيديو ده وعايزين نعمل منها فيديوهات تانية ممكن برضو تكتبولي في التعليقات. أتمنى تكونوا استفدتوا معايا. تشوس.